مہرانی دروت سرباتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ ما شما درا گندگ آیاں کہ بلوچستان ءِ تہا کہ پاکستانی قبضہ ءِ بلوچستان ءِ تہا کہ پاکستانی اسٹیبلشمنٹ یا کہ پاکستانی قابض گوں بلوچستان ءَ گوں بلوچاں چے وڑا ظلم اور ناروائی یا کہ ریاستی جبر کنگ ءَ ایں۔ ہمے رنگا یا کہ ایرانی قبضہ ءِ بلوچستان ءَ کہ ما چاراں کہ گجر ہمے رنگا بلوچ ءِ جینوسائیڈ، ہمے رنگا بلوچ ءِ نسل کشی، ہمے رنگا ظلم و زیادتی آئی وتی وڑا کرتگاں۔ ایران ءِ تہا بازیں جہد بوتگاں کہ آ پیسرا وتی رنگا علاقہانی تہا، گلیانی تہا یا کہ اسٹریٹانی تہا باز پابندی ءَ چہ ابید ہنگتاں آ وتی جہد جنزان کرتگ و دیما برتگ۔ بلے ہمے حالات و واقعاتاں چہ بعد کہ زاہدان ءَ حملہ بوتگ اتاں، گڑا بلوچانی جہد ءَ یک قومی، یک نیشنلزم ءِ رنگے زرت و دیما آت۔ واجہ مولانا عبدالغفار نقشبندی ہمے جہد ءِ کاروان ات کہ آ ہمے جہد ءِ تہ گون ءَ گون و آئی ءَ را ریاست ءَ پیسر ءَ ہوں برتگ کہ اودو بند کرتگ، ایشی ءَ چہ بعد آئی سر ءَ بازیں پابندی بوتاں یا کہ وارنٹ بوت و بلے مروچی کہ ایران ءِ بلوچستان ءِ جنز کہ پاد اتہ، اے آ جنز اور اے جنز ءِ تہ باز فرق ایں۔ مروچی اود ءِ بلوچ سرپد بوتہ کہ اے گجر ءِ دیما بغیر سلاہ ءَ یا کہ سلاہ بندیں جہد ءَ چہ ابید ما پہ گپ، پہ ڈائیلاگ بگندے ایشی ءَ را حل کرت نہ کناں، پرچہ کہ ریاست ءِ وت کار ہمیش ایں کہ ہر مسئلہ ءِ سرا وتی طاقت ءِ غلط استعمال ءَ کنگ ءَ ایں۔ ہمے رنگ ءَ ایران ءِ بلوچانی سیاسی ہما جہد کہ استیں، نوں شہ اسٹریٹاں در اتہ، کوہ و جنگلاں شتہ، بزاں آ ہمے جہد ءِ تہا مسلح جد و جہد ءَ گوں بندات کرتہ اور ہمے جہد ءِ تہا مرچی ما گپ کناں سجہیں حالانی سرا کہ ایران ءِ تہا چی بوتہ، مکی مسجد ءِ حالات اور ایران ءِ ناروائی اور ظلم اور جبر اور بلوچ ءِ مسئلہ گوں ایران ءَ چی ایں، آیا سنی ایں، قومی ایں یا مذہبی ایں۔ اور مروچیگیں مئے مہمان ایں واجہ عبدالغفار نقشبندی کہ آ ہمے جہد ءِ سروکیں، روح روان ایں۔ آئی سرا ہوں بازیں پابندیاں، آئی ءَ را ہوں جلاوطن و روپوش کرتہ۔ گڑا من ہوں آئی منت ءَ گراں کہ آئی وہد کشت و مارا شرف دات۔ گڑا مروچیگیں مئے سجہیں پوڈکاسٹ گوں واجہ مولانا عبدالغفار نقشبندی صاحب ءَ۔ جی، منتوار واجہ، شما آہتے مئے دیوان ءَ مارا شرف دات و عزت دات۔ مرچی تو اولی روچ ایں، تئی اولی چکر ایں کہ تو مئے گدان ٹی وی، گدان پروگرام ءِ تران مراگش ءَ آہتگ ئے۔ چونا باز جست آں بلوچ ءِ مسئلہ ءِ سرا کہ اوورآل بلوچستان ءِ تہا گوں بلوچ ءَ یا چہ پاکستان ءَ بہ بی یا کہ ایران ءِ حاکم کہ استاں، آیانی رویہ چون ایں۔ اور دومی نیمگ ءَ ما تئی چونکہ تعلق گوں مغربی بلوچستان ءَ ایں، گیشتر منی جست ہما نیمگ ءَ باں۔ اور منی اولی جست اش ایں کہ بندات ءَ مئے چاروکاں ءُ مخلوقات ءَ را سرپد کن کہ گجر اور بلوچ ءِ مسئلہ چی ایں؟ آیا اے قومی مسئلہ اے یا کہ مذہبی اے؟ جان، پیسر چہ ایشی ءَ کہ من وتی گپ و گال ءَ شروع بکنوں، بنگیج کنوں، من سلام گوشوں، سلام عرض کنوں پہکیں گندوکان و اشکنوکان شمئے برنامہ ءَ و امید کناں چہ اللہ پاک دربارا کہ ہمیشہ شمارا با عزت و سرافراز و سربلند بکنت و اللہ متعال ظلم بساطا چہ ہر کنڈا دنیا ایگا سرزمین ایگا چست بکنت و مظلومانی حقا بہ آیان برسینیت۔ آمین۔ جان، مغربی بلوچستان حالات و بلوچانی حالات گوں گجرا ہم مردم توانیت بگوشیت، اے ظلم و اے رکاوٹ کہ گجرا گوں بلوچ ہست، ہم قومی انت و ہم مذہبی انت اودا۔ پچی کہ مذہبی اے رکاوٹ و دشمنی آیاں گوں بلوچ ہست کہ آیانی مذہب، مذہب شیعہ رافضی انت، نہ عمومی شیعہ، بلکہ یک طیفی سکیں متعصبیں و کہ آیاں وتی مذہب تہا، وتی دین توکا، وتی سرسختترین دشمنا اہل سنت زانگایاں، مسلمان سنی مذہب زانگایاں۔ آیاں معتقدن کہ اے رافضی جماعت، شانی کہ مروچی آخوندانی کہ حکومت سرایاں، شان معتقدن کہ چہ یہودا، چہ نصارایا بدترین دشمن آیانی اہل سنت انت۔ و ہمے خاطرا ما و شما نہ تنہا اے ظلم مروچی بلوچانی سرا، بلکہ اہل سنت سرا کنڈ کنڈ ایران ایگا ما گندگائیں۔ کردانی سرا مروچی ہمے ظلم بیگ ایں، چونکہ کرد ہم اہل سنت انت، بلوچ نہ انت ولی اہل سنت انت، اے ظلم آیانی سرا ہم ہست۔ عرب احواز سرا ہم ہمے ظلم مروچی، اے رکاوٹ، اے دژمنی آخوند حکومت ءَ ہست انت و مسیتانی درانی بند کنگ، مدرسہ دینیانی سرا یورش برگ، نمازخانہانی درانی بندگ، پلم کنگ، تہران تہا، مشہد تہا، مسیتانی خراب کنگ، مدرسہ دینیانی خراب کنگ۔ 44 سال انت کہ اے حکومت ءِ کار بیتہ۔ پس اے ظلم و اے رکاوٹے کہ مروچی گجرا گوں بلوچ ءَ ہست، بلوچستان ءِ تہا دو جنبہی ہست، ہم قومی دشمنی گوں مارا ہست و گوں بلوچانا رکاوٹی ہست، بچے بلوچستان یک دورانی تہا مستقل بیتہ، بلوچستان وت جدا الگ یک حکومتی بیتہ، وتارش وتی ملک و ڈیہ و ڈگار بیتگ انت، اما بلوچستان ٹکر ٹکر کنگ بیتہ، جدا کنگ بیتہ، ٹکری مروچی اوگانستان خاک تہا و چنڈی مروچی جزو ایرانش کتہ و چنڈی جزو پاکستانش کتہ۔ پس گجراں گوں بلوچ ءَ ہم اے دیریگیں رکاوٹ و دشمنی آیانا گوں بلوچ ءَ ہم ہست کہ چون بلوچاں، بازینے چہ بلوچاں آیانا غاصب زاناں وتی خاک ءَ و اے خاطرا گجر ظلم کنت و بلوچانی سرا و ہم مذہبی اے دشمنی آیانا ہست۔ پس ما تونیں بگوشیں پہ جرأت کہ دوئین مشکل مغربی بلوچستانی تہا ہستند۔ جی، من چونکہ تو گوشگ کہ مذہبی یک سنی کنگ و دشمنی ایر کرتا، بلے انو کرنٹ ایشوز انی سر من چاراں دنیا تا کہ نوکتریں کہ ہمے فلسطین قصہ واقعہ بوگا ہیں۔ گڑا ایران ادا بلوچ سنیاں کشگا ہیں، اودا عرب سنیاں کمک کنگا ہیں۔ ایشی سبب چی ہیں؟ ایشی سبب ایش انت کہ ایران وتی اہداف ءَ دنبال کنگ ءَ انت۔ گوشی، ایران، یک مثلی فارسی زبان تہا جناں، گوشی کہ هیچ گربه‌ای محض رضای خدا موش نمی‌گیرد۔ اشاں محض رضای خدا دلش پہ سنیانی واسطہ نسوتکہ۔ اگر اشانی دل پہ سنیانی واسطہ بسوتکیں، عراق تہا باید بسوتکیں۔ ہاں۔ چینچو جنین اشانا جنوزام کو عراق تہا، چینچو چک اشان چورہ کو سوریہ تہا۔ بیایاں ہمی چکانی کہ اشانا کشتگن قاسم سلیمانی ءَ، ما عراق تہا، ما یمن تہا، ما سوریہ تہا، چینچو سنی کشی اشانا ای ملکانی توکا کتہ۔ پس مردم بہ ای نتیجہ رسی، اشانی دل پہ سنی ءَ نہ سوتکہ۔ اشانی دل اودا فقط و فقط چون گوشی، لا لحب علی بل ببغض عمر۔ اشانا حبی گو علی ءَ، یعنی منظور اش انت کہ گو فلسطینیانا نیست۔ اشانا حبی گو ہوردین چکاں، گو جنیناں، گو خاک فلسطین اشانا حبی نیست، بل ببغض عمر۔ اشانا چون دشمنی گو اسرائیل وتارا ہست، آ وتی دشمنی خاطرا، وتی اہداف خاطرا و یکی آیانی چہ مزنیں پروگرام و مزنیں برنامہ‌یانا اش انت کہ دنیای تہا مسلماناں دو دانہ مزنیں مرکز آیانی دست انت، جاہی کہ اسلام چہ چمودا چست بیتہ، مکہ و مدینہ مسلمانان سنی مذہب دست آیاں۔ و آئی ہمی خاطرا ما شما گندگائیں، گندی حرم کعبۃ اللہ منی دستا نہیں، مسجد نبوی منی دستا نہیں کہ اسلام چہ چمودا چست بیتہ۔ نی ما شما گندگائیں یک مرتبہ یہ اڈ کننت، مردمانا سوق دینت، شوریننت مردمانا برن سمت عراقا کہ بیای اودا کربلا یا زیارت کنی۔ ثواب تراشی کنن، بیایت امام رضا یا مشہدا یا قم بریت، حضرت معصومہ قبر سرا برے کہ اشی ثواب چہ کعبۃ اللہ چندین برابریں۔ روایت اڈ کنن، یک برابریں، 10 برابریں، 70 برابریں، 70,000 برابر ثواب گیشتریں چہ کعبۃ اللہ زیارت کنگا۔ پس اشانی یک ہدفی اشیں کہ دو دانہ حرم، حرم کعبۃ اللہ و مسجد نبوی مئے دستان نہیں، ما فلسطینیانا گلائینیں و در ای دوران آیانا کمکی مددی ظاہری کنیں کہ آیانی دل مئے نیمگا ببیت و ما بتونیں مسجد الاقصی یا کہ سومی حرمیں، مسلمانانی حداقل اشی ما وتی دستا بگر۔ دگہ مولانا صاحب، یک گپے ایش کہ مرچی باندا ما گندگاں کہ تئی حوالہ ءَ یکے ہنو ایران ءِ حالاتاں، یکے جاور حالاں، پدا تئی سر انچو پابندی جنگ، ترا قید و بند کنگ، تو پرچہ دوست نہ بے گجر ءَ را؟ منا، چونکہ منا گوں ظلم ءَ رکاوٹ ہست۔ من وتی وظیفہ شرعی زانوں، وتی وظیفہ بلوچی زانوں۔ من روچے کہ درس وانتہ، تحصیلات وتی تمام کتہ، یک سال رند چہ وتی تحصیلات من وتی فعالیت وتی ملک تہا پہ وتی قوم ءَ، پہ وتی راج ءَ من وتی محنت شروع کتگاں۔ ای حکومت ءَ یک سال رند چہ منی محنتان ءَ مارا گپت، زندان تہا دور دات و اود 4 سال ای حکومت ءَ مارا بند کو۔ ہمے دوران تئی تو تئی کماش بند بوتگ ات نا، قتلی کیس جان، سر بلے۔ جتگ ات چنگیزی کہ جان، ہنچوش انت۔ جی، جی۔ 4 سال شانا مارا بند کو، بدترین عذاب، بدترین شکنجہ شانا مئے سرا آرتن۔ و اودا ای زندان تہا ما جوانان دیتن کہ جوانان بے گناہ بلوچین چنچو رنج و عذاب توکایاں۔ وقتی کہ ہر کجا یک تواری بہ بی، یک جنگی بہ بی و ای رژیم در برابر مبارزان بلوچانیگا کم بیاریت، متوان گوں آیان مقابلہ بکنت، گڑا رندا بخاطر اشی کہ شرمندہ مبیت و چہ برزا آیا فشار کارن کہ شما پچی کم آرتہ، پچی اینچو نفر کشگ بیتگے و آیان کجا شتگن، ای مبارزین مسلح کجا شتگن؟ اشان دگہ چار دانہ بلوچا بے گناہا گرن، زندانانی تہا شکنجہ کنن۔ ما باز ای پیمیں جوان دیتہ ہمودا زندانا کہ اصلاً آیانی روح صحیح نبیتہ، گریب و بیوس و بیکس بیتگن۔ اشانا گرن زندانانی تہا شکنجہ کنن، اشانا پہ زوریں اعتراف گرن و اشانا برنت اعدام کننت آخرا۔ ای بیکس و بیوسانی درد ما دیتہ، ما وتی وظیفہ ایمانی، وظیفہ شرعی، وظیفہ وجدانی و بلوچی وتی غیرت زانتہ کہ من چہ اشانا دفاع بکنوں۔ وقتی کہ من چہ زندانا در بیتگوں، من وتی دپ نبستہ۔ من بخاطر اشی کہ منی وتی جند راحتیں زندگی ببیت، الحمدللہ تمام مردمی کہ ایران تہا، بلوچستان تہا خصوصاً بیتگاں، زاناں کہ منی زندگی اللہ پاک راحتیں زندگی کتہ۔ من ہچ گونہ مشکل شخصی وتی زندگی توکا نبیتہ، بلے من نلوٹتہ وتی راحتیا وتی زندگی تہا، وتی سرا، وتی زندگی تہا بکنوں و دگرانی دردانی مقابلہ من چمان جہل بکنوں، سرا جہل بکنوں و بگندوں کہ اینچو منی ہم لباس سرا، منی بلوچ قوم راج سرا انچو ظلم بیت و من سکوت بکنوں۔ من وتی زندگی فدای وتی غیرت کتہ، وتی زندگی وتی فدای ناموس، وتی حیا، وتی ننگ بلوچ کتہ۔ و من معتقد بیتگوں کہ مردم 4 روچا، 4 روچا پہ غیرت زندگی بکن، بہتر انت چہ اشیا کہ 4 سال پہ بے غیرتی و بے حیائی وتی زندگیا بگوازین۔ عرض بہ خدمت شما اشن کہ وقتی کہ ما خبر کتہ، بلوچانی فریاد چست کتہ، مظلومانی آواز بیتگیں، اشی رژیما تحمل نکتہ۔ بخاطر ہمشی ہمیشہ گوں ما رکاوٹی بیتہ، ہمیشہ مارا احضاری کتہ، ہمیشہ تہدیدی کتہ، بازداشتی کتہ، زندانی کتہ، ہرچی آئی دستا بیتہ گوں مارا کتگی کہ تا آخرا مروچی مئے سرانجام اشی بیتہ کہ ما مہاجر و آوارگ بہ۔ جی، ہمے واقعہ کہ پیسر بوتگ ات ابراہیم کوچک نژاد ءِ، ایشی کیس ءَ شما کجا وھد ءَ تک تحقیق کو؟ گڑا ہمے کیس ءِ باپشت ءَ بازیں جاگہاں پروٹسٹ و ایشا بوتگ ات، گڑا مکی مسجد زاہدان ءَ اینچو بلوچ کشگ بو اور دومی جاگہاں نہ بوت، ہمے بلکہ احتجاج درائیں جاگہ بوتگ۔ گڑا ادا بلوچانی سرا ارش کنگ و حملہ کنگ ءِ اور اے بابت ءَ تو گوشت کنے چیزے گپ؟ جان بلے۔ اے دو سوال اتاں کہ تقریباً شما کتن، یکی در مورد اشی کہ ابراہیم کوچکزائی آ سرہنگی کہ بے غیرتیں سرہنگی، بے حیائیں کہ دستی پہ مئے حیا و غیرت نیمگا تچ کتگ ات، من چینچو آئی باریا تحقیقات کتہ۔ ای باریا من شمئے خدمتا ای مطلبا عنوان کنوں کہ شاید بازیں مردمی ای خبرانا تا ہنیگا بلکہ نیاشکتگ انتش۔ کہ ہنیگا بلکہ سرپد نہ انت ای موضوع تہا۔ لہتی مولویاں ہم شاید سرپد نہ انت و لہتی اظہار نظر کننت، خبر کننت کہ فلانیا ای بحث نباید عنوان بکتیں، شاید ہنچوشیں بیت، آیا سرپدی بلکہ نرستہ۔ من ای زمینہ ءَ شمئے خدمت ءَ عرض کنوں کہ وقتی ای خبر ما اشکو کہ چوشیں جریانی پیش آتکہ، گڑا دو سے روچ چہ آ جریان ءَ تقریباً گوستگ ات کہ منی سرا یک تلفنی آتک، منی سرا فونی آتک، مسکال آتک، زنگ آتک۔ من تلفن وقتی کہ جواب دات، ای تلفن، ای زنگ چہ ہمی مئے گہارے خانوادہ نیمگ آیت۔ من وت چہبار اتوں، گوں وتی جن و چوکانا چہبار شتگ اتوں و ایشانا پہ من زنگ جت کہ فلانی، ما خانوادہ ہمی جنین چوکیں کہ ای واقعہ و ای جریان پیش آتکہ، ما لوٹیں گوں ترا ملاقاتی بکنیں۔ مارا ضرور وقت بدیت۔ باز اصرارش کرت۔ گڑا من گوشت، شما ایدگہ واجہانا دیستگ یا ندیستگ؟ شما ایدگہ واجہانا کہ ادا نزدیک انت، دور اطراف آینت، دشتیاری تہا ہست، چابہار تہا واجہ ہست، شما دیتگ انت؟ حالا آیانا گوشت، گوشی کہ ما، مئے امید توئے، ما زانیں کہ مئے آوازا کسی چست نہ کنت۔ مئے امید توئے، ما دست پہ تو بستگ انت و ما چہ ترا لوٹیں کہ تو یک لحظہ مئے لوگا بیائے و بزانے کہ اصل جریان چی ایں۔ من چہ چہبارا کہ واپس بیتوں، ای عزیزان نوبندیانا منی اودا استقبالا اوشتاتگ اتنت و من وت و وتی جن و چوکان اتوں، ما ہوریگا شتیں، منش برت وتی روستای توکا۔ جی۔ وتی لوگ تہا منا برتش، مہلوک اودا درو نشتگ ات، سیاد و قوم و ناکوگ و ناکوزاتک و تمام مردمش اودا نشتگ اتنت و جریانش پہ من تعریف کت کاملاً کہ ای جریان چہ پیما بیتہ و ای جنین چوکا سرہنگا لوٹائینتہ بہ خاطر اشی کہ اودا یک جریانی قتل پیش آتکہ۔ آ روستای توکا یک جنی آدمی کشگ بیتہ کہ آ جنی آدم ہمی جنین چوک دزگوہار بیتہ، دوست و دزگوہاری بیتہ۔ نی بہ خاطر ہمشی کہ دوست و دزگوہاری بیتہ، ای جنین چوکش متہم کتہ کہ تو قتلا شریک ئے۔ بہ خاطر ہمشیا اشان رپتہ شکایت کتہ سرہنگ کوچکزایی گورا۔ و یکی چہ نمایندگانا بلوچانیگا سرہنگ کوچکزایی گوما ارتباطی بیتہ، سنگتی بیتہ، گو سرہنگ کوچکزایی گوشتگی تمام اعضای خانوادہ یا تمام مہلوکا ای جنین چوکیگا لوٹائیں، چشان جست پرس کن، اعتراف بگر۔ گڑا ہمی جنین چوکا سرہنگ کوچکزایی لوٹائینیت وتی دفتر تہا، دفتر تہا بارتی و اودا دفتر توکا دگہ گونڈیں اتاقے اودا بیت، کمرہ بیت اودا کہ اودا وپسیت و استراحت کنت۔ جنین چوکا بارتی ہمودا ہما اتاق تہا و رندا جنین چوک جندش منی دیما آرت۔ ایدگرش در کتن ڈنا، ناکوگی نشت منی دیما و جنین چوکش ہم آرت منی دیما نندینت۔ جنین چوک گو گریوگین چمانی گو منا گوشتی کہ منی برتا اتاق توکا و تمام مشخصاتی تعریف کتن کہ ای پیما، ای پیما، ای پیما، ای پیما، ای مردکا گو من ای پیمین رفتار کتا و بہ من تجاوزی کتا۔ و رندا چہ اشیا کہ ای جنین چوک چہر کنت، جنین چوک گریت، مردم حیران بنت، مہلوک حیران بنت، خانوادہ کہ ترا چون، ای جنین چوک خبر نکنت۔ بس وتی دردان دلا داریت، وتی جگران گو دنتانانا داریت، تا اشی کہ یک روچ ای جنین چوک مجردی بی، سیر نکتگینی۔ پدا سرہنگ زنگ جن کہ ہمی جنین چوک گوہارا بیاریت۔ بیشکننت مروچی منی قوم و راج، منی بلوچی قوم و راج مروچی درد و حالانا بیشکنیت۔ آ ملا و آ مولویگی کہ مروچی رژیم خبرانا تکرار کنت، ہنچوشیں خبری کنت کہ رژیم و محامی خوشحال بکنت، بیشکن ای درد و حالا۔ سرہنگ کوچکزایی زنگ جنت کہ ای جنین چوک گوہارا بیارت کہ من بازجویی گروں اشیا۔ گڑا ہما جنین چوک کسترین کہ سیر نکتہ، اشی گوہار گوشی بنی گوہارا مبریت۔ جست کنن، گوشی مارا تہمتش جتہ، مارا گوشتگیں شما قاتلے، بلی مارا بازجویی بگرن، مشکل چیے؟ ما ای بریں بلی تحقیقات بکنن، قانونے۔ اما ای کسترین گوہار گوشیت نہ، منی گوہارا مبریت۔ آخرا پہ زور لوٹن ببرنتی، دامونا گریت وتی گوہارےگا کہ منی گوہار مرو شی کرا۔ آخرا خانوادہ حیران بنت، مہلوک، پت و برات و قوم و راج حیران بنت، چی واسطہ تو ای کارا کنے؟ گوشی ای مبرت اشیا کہ ای سرہنگا منی دیم سیاہ کتہ، اشیا منی زندگی تباہ کتہ۔ گڑا ای چی بیتہ؟ گوشی کہ بیا ای پیمیں جریانی پیش آتک۔ نی ای گوہارا، ای مئے گوہارا، مئے حیایا، مئے غیرتا دستی منی دامونا جتہ کہ او فلانی، ما وتی نمایندہ گوشتہ، بل مئے نمایندہ مئے پشت خالی کتہ۔ ما وتی سیاد و قوم مزنیں مفتی واجہی گوشتہ، بلے آئی گوشتہ شما ساکت ببے، ہچ مگوشے۔ ما چطور ساکت ببیں؟ گوشی مروچی اگر فلان مفتی و واجہ چک سرا یہ حادثہ پیش بیات کی، آیا آئی ساکت بیتگت؟ گوشی من ساکت نبوں، منی فریادا چہ تریبون سرا چست کن فلانی، بلی دگہ بلوچ سرا یہ پیمین لکہ آئی دامون سرا مکپیت۔ بلی من فدا ببوں، بلی منی ننگ و حیا و آبرو فدا ببیت، بلے ای سرہنگ کوچکزایی وتی سلین و سیاہین دستا پہ اسپیتین پچا بلوچیگا جنین چوکیگا دراج مکن۔ من ای خاطرا خانوادہ وتی اصرار بیتہ ایشی کہ من آئی فریادا چست بکنوں۔ و من گوشتن وتی گوہار، من گوشت، او منی گوہار، مروچی تو منی دامون دست جتہ۔ من حیث ایشی کہ یک ملایی تو بہ آئی پناہ برتہ مروچی، من انشاءاللہ ترا ناامید نکنوں۔ و بل من زانوں کہ ای راہ تہا ممکن یک روچ منی خون برچی۔ من وتی خونا فدای تی عفت و حیا و نام و حیا و غیرتا کنوں۔ و من ای فریاد ای گوہارے وتی چست کت۔ اللہ شکر گروں کہ رب العالمین ای توفیق منی نصیبا کو کہ من وتی زندگیا فدا کنوں پہ وتی حیا و غیرتا و بلوچ ناموسا۔ دومی مطلب کہ شما عنوان کت اشن کہ پچی زاہدان تہا اینچو مردم کشگ بیت۔ بچار، وقتی کہ ای جریان من اشکت و مئے گوہارا ای درخواست کت کہ منی مظلومیت آواز چست بکن، اولا من یک بیانیہ لکھت۔ جی۔ من یک مطلبی لکھت، من تایید کت، من گوشت کہ ای جریان صحت ہست و درخواست کو ای سرہنگ باید مجازات کنگ ببیت۔ وقتی کہ ای خبر بیت، ہفتہ توک ات، جمعہ نہ ات، گڑا چابہار تہا کمی جوانان چست بیتنت و شلوغ بیت و اما بہ زودی جمعش کتنت، جوانان دیمش گپت۔ گڑا آیانا پیسرا ای فکر کو کہ جمعہ روچا حتما حضرت شیخ الاسلام مولانا عبدالحمید زاہدان توکا سخنرانی کنت، چون موضوع سکی مہمی موضوعی ات۔ وقتی کہ خبر من فضای مجازی تہا نوشت و دات، ای خبر سک چست و ایر بیت۔ بلوچستان تہا سک اشیا آواز کت۔ علماء تحت فشار قرار داتن کہ شما خبر کنیت، موضع بگریت۔ آیانا گڑا ای احتمال دات کہ مولانا عبدالحمید ضرور جمعہ نماز تہا خطبیان توکا ای موضوع ناما گری۔ گڑا آیان وتی پیسرا چون زاہدان اکثر حکومتیان، مسئولان درو زابلی و عقده‌ای و متعصبین شیعه اند. تمام مسئولیت ہمی زابلیان گونند، تمام شکنجه کنوک، عذاب دیوک بلوچستانی اداره‌یان توکا درو ہمی زابلی، ہما متعصبین زابلی شیعیان اند۔ زابلی مارا شری مردم ہم ہست۔ منی مردم، منظور عموم زابلی نہ انت، اما لہتی متعصب ولایی اودا ہستے۔ گڑا اشانا چون کت؟ اشانا احتمال داتگ ات کہ جمعہ روچ اودا مولانا عبدالحمید سخنرانی کن، ممکن انت چہار جوان احساساتی بہ بی، یا شعاری بدات، یک ڈوکی شانک بدات۔ گڑا ما چون کنیں؟ شان چہ دیر وہدا شان عقدہ‌ای بیتگن کہ ما وتی عقدہ بلوچان سرا خالی بکنیں۔ مخصوصاً یکی چہ چما رئیس حفاظت اطلاعات استان کہ میر حسین ہاشمی ات، ایشی گوں وتی گردانا، گوں وتی تمام زیردستانا جمعہ روچا شان منتظر بنت، کلانتری ہم منتظر بیت۔ پیسرا تک تیر اندازانا مستقر کنن لوگانی سرا کہ اگر ادا چہ شان کمکی آوازی چست بیت، اشانا درستانا پہ رگبار ببندیت۔ گڑا وقتی کہ جمعہ روچا چار جوان احساساتی بی، بخاطر چار جوان چار ڈوک جنگا 120 نفر بیا و بکش، 300 نفر بیا و زخمی بکن، ایشی ای عقدہ ایں کہ شان سالیان سال ایں کہ گو سنیان گو بلوچان بیتہ۔ و اشان ای روچا فرصت فراہم دیتہ، دیتگے فرصت میدان برابری پہ بلوچ کشگ واسطہ۔ گڑا ہمی روچا ہمی رئیس حفاظت اطلاعات استان زنگ جن پہ مولانا عبدالحمید یکی چہ بادی گاردان و محافظان سرا گوشی کہ بوشتت کہ من پیداگوں پہ شمئے نیمگا، تہدید کنت۔ کئیت خیابان خیام کہ اودا مسجد مکی انت، درستانا بہ رگبار بندی، جوانانی کہ راہ روگاینت، ہچ کارش نی، درستانا پہ تیر جننت۔ تا آخرا ہمائیں کہ شہید سرمچار، سرزندہ، مجاہد نامدار، شہید یاسر شہبخش آئی دیما در کئیت و آئیا کشیت و بہ ہلاکتی رسینیت و سکٹی کنت۔ جی مولانا صاحب، چون ہمے کہ ما واقعہ گندگاں کہ ایران تہا ہمے لٹکشی، جینوسائیڈ، یا کہ تو نسل کشی تک روگا بازیں گپاں، بلے یک ہمے گپا کہ تو کنگا ئے، ما چون گندگاں کہ شی واقعہ چہ پد، پد ہنو کہ شمئے موومنٹ ایں، شمئے تریں پابندی و سختی و مولانا عبدالحمید صاحب سر ہوں بازیں پابندیاں، دھمکی دیگ بوتگاں، تئی کماش ہوں انگت جیل ایں، تئی جندے سرا ہوں اے سرا کپتگاں۔ گڑا اے قید و بند، اے دشمن ء شمارا چنچو شمئے جہد ء چے وڑا تو شن چارے، شمارا چنچو رکاوٹ شمئے دیما یا؟ چار، اے رکاوٹ، اے رژیم ء، اے آخوندانی نہ تہنا گوں سنیانی واسطہ، گوں بلوچ قوم واسطہ، بلکہ گوں ہر کسا کہ آیانی فکر مطابقا دیما مروت، اے آخوندانا، اے ملایانا گوں آیان رکاوٹ ہست و آیانی تباہی و بربادی فکرا کنگ۔ 44 سالیں اے رکاوٹ گوں بلوچ قوما ایران تہا ہستیں۔ ہمیشہ مئے جوانان اعدام کنگ بنت، جادیانی تہا گوں تیرا کشگ بنت، جوانانا گوں بہانہ‌های مختلف اشان چہ بین برگ آینت و ہمے پیما مسیتانی سرا، مدرسہ‌یانی سرا ای پابندیاں، ای ضبط و زوراں ہستنت، اما ہچ زمان ای پیما اشانی مہار ویل نبیتہ کہ ہنی اشانی مہار ویلش کتہ، اشانش اختیار داتہ کہ ہرچی شمئے دل لوٹی، ہر کسا بجنیت، ہر کسا بگریت، ہر کسا بندیت، ای پیما آیاں وتی تصمیم گپت۔ و اشی کہ مارا بند بکنن، اشی کہ مارا بجنن، اشی کہ مارا بکشن، اشی یک ذرہ مارا چہ وتی ہدفا پشتا نکنزینیت۔ ما انشاءاللہ ای راہی کہ مئے دیما ہست، ما وتی عہد گوں وتی ربا کتا کہ ما وتی خونا پہ یہ راہ تہا دئیں، وتی زندگیاں پہ یہ راہ فدای کنیں۔ و انشاءاللہ منی امید ہمشیں کہ مئے جوان، مئے بلوچ قوم، مئے مسلمانیں بلوچاں ہچ کس انشاءاللہ چہ وتی ہدف ء پشتا نہ کنزیت۔ جی، شما مولانا صاحب دگہ بیانے داتگ ات ہمے درمیان ء کہ ہمے حالاتانی جنگانی وڑا شما نبشتہ کرتگ کہ شما ایران ء، شما گجر ء رژیم ء گوشگ ء کہ اگاں بلوچ ء شما اسٹریٹانی تہا شہید کنگ ء گڑا ما شما را جنگل و گیاباناں جناں۔ شما اے کلہ ء مقصد چی ء؟ مسلح جدوجہد؟ اے بارے ء مئے اصولاً مئے مبارزاتی کہ ما دیما گپتگ و دیما برگائیں، چر ما قدم پہ قدم دیما روگائیں۔ ما گندگائیں کہ رژیم حال وڑا بیگایاں، گوں ہما حالات ما قدم بہ قدم دیما کنزگائیں۔ ما اولا وقتی کہ ما توکا بی مظلومی آواز چست کتا، مطالبہ کتا بہ اصطلاح اودا، مئے ملک تہا طلب کتا چہ حکومتا کہ ای ضبط و زور مئے سرا ہست، ای مشکل مئے دیما ہست، ای تبعیض ہست مئے سرا، شما یک چمیا خاک مان کنیت، یکیا سریموگ مان کنیت، اشیا چہ مئے سرا دور بکنیت۔ ما وتی پریات چست کتا، اما اشان مئے پریاتانی آواز نیاشکت چہ مسیتانی تہا۔ و رندا ما طریق مبارزات مسالمت آمیزی گوشنت۔ ما از طریق مبارزات مدنی، اشی کہ شعاری بدے، جوانان بیایاں وتی فریادا چست بکنن۔ ہنی یک سال چہ گیش گوستہ، مئے 120 نفر کشگ بیت و 300 نفر زخمی و ای حکومت یک نفری انگت اشیا محاکمہ نکتہ۔ انگت یک نفری مجازات نکتہ اشیا۔ پس ما ہنی بہ ای نتیجہ ہم رستگیں کہ اشی گوں مبارزات مدنی آواز ہم اشان نیاش کنند، بلکہ گوں ای مبارزات مدنی اشان گیشتر مئے جوانانا گرنت و ضبط و زور کننت و بندنت و فشار آیانی سرا کارنت۔ گام بہ گام ما طبق معیارهای بین المللی، طبق موازین بین المللی، بر ہما اساس بندی کہ در قانون بین الملل تہا 51 منشور ملل متحد تہا تعریف کنگ بیتہ کہ حق دفاع مشروع انت۔ یعنی ملت سرا وقتی کہ ظلم کنگ ببیت، بچار تا یک سال مردمان گوں ڈوکا، گوں شعارا تفنگانی دیما اوشتاتنت، اما تا چینچکا ای جوانان کشگ ببنت؟ آخر قوانین بین المللی ای اجازہ دات کہ وقتی نسل کشی ببیت، وقتی قومی تباہ کنگ ببیت و آئی سرا دشمنی بی حد و حصر ببیت، قوانین بین المللی اجازہ دینت کہ آیان چہ وت دفاع بکننت۔ دگر سرا بے کسانی، بے وسانی، دگہ مظلومانی سرا تعدی و تجاوز مبیت۔ اما کسانی کہ شانی سرا ظلم کنن، کسانی کہ بلوچانا کشنت، بلوچانا ای حق ہست از لحاظ قوانین بین المللی، از لحاظ قوانین اسلامی، ای حق بلوچا ہست کہ دفاع بکن چہ وتی ناموساں، چہ وتی حیایاں، چہ وتی غیرتاں، چہ وتی ملکا، چہ وتی ڈیہ و ڈگارا، چہ وتی خاک و سرزمینا۔ ہر کس پہ وتی خاکاں کشگ ببی، شہید، پیغمبر اسلام گوشتہ۔ ہر کس پہ وتی وطن خاطرا کشگ ببیت، چہ وتی وطنا دفاع بکن، ظلم و زوراکانی دیما بوشتیت و کشگ ببیت، آئی شہید محسوب بیت۔ پس ما معتقدیں بہ دفاع مشروع، معتقدیں کہ دفاع مشروع مروچی مئے مردمانی حق۔ ایرانی کنڈ کنڈ تہا تمامی قومانا، تمامی ملیتانا ای حق ہست کہ ای سفاکانی، ای ہونوارانی، ای رسترانی دیما بوشتنت و چہ وت دفاع بکننت۔ جی، منتوار مولا صاحب، تئی یک سر باز تئی وہد زو، یک جستے گڑ سر کناں کہ بازیں ایران ءَ ما گندگاں کہ بازیں پالیسی لہتے مذہبی حوالے کہ نامانی یا مذہبی حوالے تو یکے را نام ایر کنگا ہوں پابندی ہے کہ بلوچ بلوچ نام ایر کرت نہ کن۔ دومی پدیشیں بلوچستان تہا، بلوچستان جند کہ ہستا آرا بہرے کو، سے چار ٹکرانی تہا کو، ادا بلوچ بہر بو۔ دگہ یک پالیسی ایران ء ہستگ کہ گجرانی کہ ما توسعہ ساحل مکران ء نام ء سرا آہتگ ء ایری کرتگ۔ پدا اے وڑیں پلان انت آہتہ دیما، گڑا بلوچ ء کرا چونیں پالیسی ہستیں کہ ایشانی گوں سیاسی حوالے محکمیں رنگے ایشانی حفاظت ء کرت بکن وتی جندے؟ جان، بلوچانا بچار اے حق است در مورد وتی نام ء، وتی ہویت ء، چہ پیما انسان وتیگا اے اختیار کن، ہر کسی ء اے حق ہست۔ ہرچند کہ اسلام ء تہا اے گوشگ بیتہ، ہنچیں نامانی شما اختیار بکنیت کہ آیانی معنا و مفہوم شریں ببنت۔ حالا ہر کسا وتی زندگی ء وتی شخصی ناما اے اختیارش ہست کہ وتی ناما بکننت، اما ایران رژیم، ایران حکومت چہ ہما جاہی کہ شانا دشمنی ہست، گوں بلوچ قوما، گوں بلوچ راجا شانا دشمنی ہست، لوٹن پہکیں آثاراں بلوچانیگا کم کم چہ آیانی سرا گار بکننت۔ چون بلوچ نام ممانیت، بلوچ وتا وتی جندا جاہ میاریت، بلوچ وتا بلوچی مزانت۔ ہمے پیما کہ مروچی مئے زبانا نیلگاینت، مروچی مئے زبان سکرات توکا قرار گپتہ۔ بخاطر اشی کہ مئے زبان مروچی وانگ بیگا نہ انت، اجازہ نہ دئینت کہ مئے زبان مروچی وانینگ ببیت۔ مدرسہانی توکا، مدرسہانی کہ درو بلوچان، بلوچانی چوکان وانگاینت، مئے زبان اجازہ نہ دئیگاینت۔ و مئے بلوچ پچش ہنچو سل معرفی کتہ کہ بلوچ وقتی لوٹی پہ دکتری، پہ علاجی دگہ ملکی یا شہری یا بروت، مجبور ببیت وتی پچا بدل بکنت و گجر پچا گورا بکنت و بروت۔ و بلوچ ناما ہمے پیما کہ بلوچستان ناما لوٹاں عوض بکننت کہ بلوچستان مبیت، دگہ نامی بکننتی، استان ولایت، استان مرکزی، استان مکران، ولی بلوچ نام آئی سرا پر مبیت۔ اما بلوچ پہ وتی نام و ننگا وتی سرا ہم قربان کننت۔ بلوچ پہ وتی بلوچستان آیانی خط قرمزیں کہ چد و آدیمتر اگر بلوچ نام گار بیت، پس بلوچ مرگیں گڑا آ روچی۔ و پہ سواحل مکران واسطہ کہ آیانا برنامہ ہست کہ چندین میلیون جمعیت گجر چہ دگہ ملکانا اودا بیارن، پہ بلوچستانا اودا آیانا ساکن بکننت، تا بلوچ مغلوب ببنت و گجر غالب ببیت، ای پیما بلوچ نام و پجار گار ببیت۔ و بلوچان ہم ہنچو کہ من پیسرا عرض کو شمئے خدمتا، قدم پہ قدم وتی برنامہ‌یانا دیما برنت۔ اگر ای برنامہ‌یان پریات مئے داد و پریات، مئے مظلومیت آواز اگر پہ جاہے مرسیت، بلوچان رندا مجبور بنت کہ وتی پروگراما، وتی پالیسی و برنامہ‌یا، برنامہ توکا بدلی بیارن۔ جی، منتوار واجہ، تو آہتے مارا سرپدی دا جاورحالانی بابت، وتی پروگرامانی بابت۔ مئے چاروک و امید کناں کہ چاروک ہم بازیں ہما حالات اتاں کہ صحیح نہ اتاں، سرپد نہ اتاں۔ اصل اش کہ مئے ہمے بلوچستان کہ پاکستان قبضہ ہاں یا کہ اودا ایں، مئے ہمے کنکشن ہی نیستاں، بازیں مردم ہمے حالتاں جنداں صحیح نہ آں۔ بہرحال شمئے لک لک منت کہ شمارا عزت دات و شرف دات و مرچی مئے دیوان آہتے۔ زندگ باتیت، سلامت باتیت۔ من باز باز منتواروں چہ شما ہم کہ منوت لائق زانت و وتی برنامہ و پروگرام تہا، ٹی وی تہا دعوت کتت۔ اللہ پاک شمارا بہترین جزائے خیر عنایت بکنت۔ امید کہ مارا شمارا پہ وتی ملک و سرزمینا، پہ وتی قوم و راجا بلوچیگا ذینفع وتارا مارا رب العالمین نافع بکنت کہ بتونیں قدمی پہ وتی قوما بلوچیگا چست بکنیں۔ بہ ہما روچانی امیدا کہ بلوچ و بلوچستان سربلند بات۔ جی مڑاہدار چاروکاں، شما اشکت گوش داشت کہ دلرنجیں گپاں، ہما گپ کہ ہر یکے ایشاں اشکت کرت نہ کن، ہر یکے ایشاں برداشت کرت نہ کن۔ ہمے ناروائی، ہمے ظلم کہ انگریزاں وتی غلامانی سرا کرتگاں کہ آناں انسانی درجہ نہ داتگاں، ہمے سلسلہ روچے مروچی ءَ پنجابی دستہ اور گجر دستہ روانیں۔ قصہ شما اشکتاں کہ اودا ہوں تئی زالبول چست کنگ و ریپ کنگ باں، اودا ہوں تئی گونڈو برگ و کشگ و اسٹریٹانی تہ دور دئیگ باں، اودا ہوں ترا وتی نام ءِ ایر کنگ ءِ پابندی ایں۔ اودا ہوں تو بلوچ، بلوچی گپ کرت نہ کنے یا وترا بلوچ، ایز اے بلوچ شو کرت نہ کنے یا پیش داشت کرت نہ کنے۔ بلوچ ءِ بلوچیت ءِ ہاترا، وتی قوم ءِ رکینگ ءِ ہاترا، وتی گوستگیں ہما بلوچستان کہ بوتہ، یک وتی تاریخ ہستیں، آئی گار و بیگواہ کنگ ءَ، آرا مسخ کنگ ءَ چہ بلاہ بلاہیں طاقتاں، پاکستان ءِ وڑیں، ایران ءِ وڑیں کہ بلوچ ءِ دیما آیاں۔ اگاں بلوچ تانکہ وتی نیوکلیس ءَ، وتی مرکزیت ءَ یکے مکن، تو ہور دشمناں گوں جنگ مکن، گڑا بگندے کہ ایش اذیت، اے ریاستی جبر تا دیر ءَ ہمے رنگ ءَ بلوچ ءِ سرا ہست بہ ماناں۔ گوں ہمے دانکاں مروچیگیں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی۔ اللہ ءِ باہوٹ ئے۔